Konferansê duwê yê pêkvejiyanê li parêzgeha Laleş hate gêran. Di vê konferansê de hejmareke kesanên xwedan serboriyên biyanî û nûnerên Netewên Yekgirtî û mamosta û kesanên ayînî yên misilman û êzidî û mesîhî û hejmareke siyasetmedar û parêzgerên Duhok û Mîsil di vê konferansê de amade bûn. Ev cihê pîroz ê Kurdên Êzdî li sinorê parêzgeha Duhokê ye. 38 people were abducted. 3,000 women and girls kidnapped and made. Pitiriya panelên hatîn pêşkêşkirin li ser çawaniya pêkvejiyana olî û mezhebî û neteweyî bûn, dîsan jinê jî behra xwe di van panelan de hebû we çawaniya yeksaniyê di navbera jin û zalaman de di civakê Kurdî de bû qonaxa îro. Çend dîd û boçûn amade bûyan li dor vî konferansê û giringiya wî di qonaxa îro Herêma Kurdistanê de û Iraq tê de derbas bît hatine ziman. حەتمەن ئەو کۆنفرانسەکە باس لە ئاشتی و پێکەوەژیان دەکاتن و بەتایبەتی لە ئاشتی و پێکەوەژیانی پێکهاتەکانی شنگال و دەشتی نەینەوا. بەڕاستی زۆر بە گرنگمان زانی کە خەڵکی دیکە هەیە، نمونەی دیکە هەیە لە جیهانە، دەتوانین سوودی لێ وەربگرین، دەتوانین لێی فێربین بە ئیجابیات و بە سلبیاتەکانی. بۆ نمونەش مەسەلەن کە باس لەوە کرا خانمێک لە دارفورەوە هاتبوو باسی experience ی خۆیانیان کرد لەو مەنتیقەیە. دکتۆر ستانتن کە هاتبوو بەڕاستی وەکو expert ێک یان وەکو پسپۆرێک لە مەسەلەی genocide و ئەمانە. مەرکەز لالشن جێ لالش جێ مقەدەسترین دەڤ ئێزدیە ئەڤ کۆنفراس چێ بوو بۆ تەسالح و سلم الاجتماعی ئەم گەلەکت پێ خوەشن بۆ تەسالح و سلم بەس مەژی هندەک داخوازی هەینە المجتمع دولي والعشائر العربي مجتمع عراقي جي داخوازیە مجتمع دولي انه تشتكي بکنی نو بۆ خەلاسکردنا ڤان کەچ و ژنێ دەسێ داعشێ ئەوە گەلەک تەعدا و زۆرایی ملەتێ مە هاتە کردن مە ئێزدیە ڕیسالە مە تەسامح و سلمە مە ڤێ ئەڤ ڕیسالە بگیه دنیای هەموێ ئەوە تشتەکی بکن دا ڕیسالە بگیه مە بوضوح و دەنگێ مە بۆ براید مەد عەرەب ئێد کە بن دەسێ داعش دە نوها مە ڤێ ئەو ژی موبادەرەکی چێ بکن هندەکا خەلاس بکن تشتەکی بکن شتەکی ئیجابی بۆ ڤان کەچ و ژنە دا ئەو ڕیسالە بگیه مە و درێسێ مە و درێ مەژ هەموو کا ڕێ ڤەکریە و دەسێ مەژ هەموو ڕێ دریژە بۆ براتی و بۆ حەیاتەکە خوەش ڤێگرە ببۆرین ان شاء اللە. سەلام باڵایی دەنگێ ئەمریکا دهۆک. مەزن.